محبت تے یارو کوئی شے ہک عظیم اے، کیتی پہل پہلے اوں رب کریم اے۔ واہ واہ۔ محبت ہے خوشبو، محبت نسیم اے، محبت دا منبع او ذات علیم اے۔ واہ واہ۔ محبت دے میم اچ محمد نہ ہوندا، او خود اپݨی قدرت نہ ظاہر کریندا۔ کمال۔ جی السلام علیکم ناظرین، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سب ٹھیک ہے؟ یوٹیوب چینل سرائیکی رونق دے نال میں ہاں تہاݙا اپݨا میزبان سنگر عبدالغفار کنوں۔ ناظرین، اڄ جیڑھے شاعر نال موجود ہیسے، ٻہوں سوہݨی شخصیت، خوبصورت لفظیں دے مالک، خوبصورت شاعر جناب حسنین جلباݨی صاحب، انہیں کنے اڄ انہیں دا کلام سݨدے ہیں اور بے حد مشکور ہیسے اپݨا قیمتی ٹائم ݙتے نے۔ حسنین بھائی، ٻہوں شکریہ اپݨا قیمتی ٹائم ݙتے وے۔ کمال محبتاں سئیں، وسدے رہو، آباد رہو، شاد رہو، شکریہ نوازش سئیں۔ سلامت رہو۔ تہاݙی ہک نظم ہے محبت آلی، جی سئیں۔ او وی سݨیسو تے اپݨا خوبصورت ݙوہڑے اور کلام سݨیسو۔ انشاءاللہ سئیں، نیاز مند تابعدار۔ جلباݨی صاحب۔ کمال محبتاں سئیں عبدالغفار کنوں صاحب دیاں، ساݙے کنے تشریف گھن آئن اور ساݙا انٹرویو کرݨے پئن۔ تے ساݙے نال ساݙے دوست الطاف جلباݨی صاحب وی موجود ہن۔ ماشاءاللہ۔ تے کمال بس محبتاں تمام دوستیں دیاں جو ساݙے نال سانجھ کرݨے پئن۔ میں ایویں ہک ݙوہڑا سݨیساں، غفار خان توجہ کریسو۔ ارشاد۔ الطاف بھائی۔ حاضر۔ اکھ نیر وہیسی ݙیکھ گھنیں، ہر ݙسکی دھاڑ نکل ویسی۔ واہ واہ۔ اکھ نیر وہیسی ݙیکھ گھنیں، ہر ݙسکی دھاڑ نکل ویسی۔ واہ واہ۔ تیݙی تانگھ طلب کہرام مچا، سکھ سیت وڳاڑ نکل ویسی۔ کیا بات ہے۔ اور تیݙا ہر ارمان توں ݙیکھ گھنیں، میݙے خون کوں ساڑ نکل ویسی۔ واہ واہ۔ تیں رخ بدلیا حسنین میݙا، ساہ سینہ پاڑ نکل ویسی۔ واہ واہ، واہ واہ، کیا بات۔ تے نظم سئیں غفار بھائی دی فرمائش دے اتے، محبت دے عنوان دے اتے۔ ہک ݙوہڑا پہلے تھی ونڄے، ٻیا۔ تے غفار بھائی دی فرمائش تے ہک ݙوہڑا سݨویندے پئے سئیں۔ جی۔ احسان جتیندیں تھکدا نئیں، جے ٹھڈڑی ہیل تے سانبھ رکھی۔ واہ واہ۔ احسان جتیندیں تھکدا نئیں، جے ٹھڈڑی ہیل تے سانبھ رکھی۔ واہ واہ۔ سو سوچاں روز سوچیندا ہئیں، کہیں وہم دلیل تے سانبھ رکھی۔ کمال ہے۔ اور نوی موت حیات دی خبر لدھی، ادھ گز دی ریل تے سانبھ رکھی۔ واہ واہ۔ حسنین جو توڑ دا سنگتی ہے، اوکوں صرف سفیل تے سانبھ رکھی۔ کمال ہے، واہ واہ، واہ واہ۔ تے محبت دے عنوان دے اتے تقریباً ہر شاعر نے لکھے۔ بالکل۔ تے ہر کہیں دے اپݨے لفظ ہوندن۔ صحیح۔ توجہ فرمیسو۔ ارشاد۔ محبت تاں یارو کوئی شے ہک عظیم اے۔ واہ۔ الطاف بھائی، غفار خان۔ ارشاد، واہ واہ۔ محبت تاں یارو کوئی شے ہک عظیم اے، کیتی پہل پہلے اوں رب کریم اے۔ واہ واہ۔ محبت ہے خوشبو، محبت نسیم اے، محبت دا منبع او ذات علیم اے۔ کمال۔ محبت تاں یارو کوئی شے ہک عظیم اے، کیتی پہل پہلے اوں رب کریم اے۔ واہ واہ۔ محبت ہے خوشبو، محبت نسیم اے، محبت دا منبع او ذات علیم اے۔ واہ واہ۔ محبت دے میم اچ محمد نہ ہوندا، او خود اپݨی قدرت نہ ظاہر کریندا۔ کمال، ایہو مکرر کریسو بھلا۔ محبت تاں یارو کوئی شے ہک عظیم اے۔ واہ واہ۔ کیتی پہل پہلے اوں رب کریم اے۔ کیا بات ہے۔ محبت ہے خوشبو، محبت نسیم اے، محبت دا منبع او ذات علیم اے۔ کیا بات ہے۔ محبت دے میم اچ محمد نہ ہوندا، او خود اپݨی قدرت نہ ظاہر کریندا۔ کمال ہے، واہ واہ، واہ واہ۔ محبت دے صدقے بݨیا کل جہان اے، محبت دی ویل اے تھیا جو وی دان اے۔ واہ واہ۔ محبت ہے سب کجھ، محبت ایمان اے، محبت the very تاں یارو شیطان اے۔ واہ واہ۔ اونکوں تاں ہر دم میں وافر سمجھداں، محبت دے دشمن کوں کافر سمجھداں۔ کیا بات ہے، واہ واہ، واہ واہ۔ اور محبت نہ ہوندی فلک تارے نہ ہوندے، جہاں وی نہ ہوندا نظارے نہ ہوندے۔ واہ واہ۔ ایں الفت دے ٻاجھوں گزارے نہ ہوندے۔ واہ واہ۔ ایں الفت دے ٻاجھوں گزارے نہ ہوندے، اے کن دا کرشمہ قرآن وی نہ ہوندا، ایں دھرتی دا نام و نشان وی نہ ہوندا۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ اور سرکار، محبت تاں یارو لٹاوݨ دا ناں ہے۔ ہائے، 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 واہ واہ۔ محبت تاں یارو لٹاوݨ دا ناں ہے، اے سر سجدے گردن کٹاوݨ دا ناں ہے۔ واہ واہ۔ تے نیزے تے قرآن سݨاوݨ دا ناں ہے۔ واہ واہ۔ محبت تاں یارو لٹاوݨ دا ناں ہے۔ واہ۔ اے سر سجدے گردن کٹاوݨ دا ناں ہے، تے نیزے تے قرآن سݨاوݨ دا ناں ہے۔ بے شک، واہ۔ اے اصغر جھیں ٻچڑے کوہاوݨ دا ناں ہے۔ واہ واہ۔ محبت دی یارو کوئی اپݨی ادا ہے، ایندے ہر قدم تے نویں کربلا ہے۔ کیا بات ہے۔ واہ واہ، واہ واہ۔ اور محبت فلک تے ناں ہے زمین وچ، ایندے آخری شعر تک فیصلہ نہیں ݙیوݨا غفار خان۔ صحیح۔ محبت فلک تے ناں ہے زمین وچ، اے مسجد وی کائنی نہ سجدۂ جبیں وچ۔ واہ واہ۔ اے نہ بحر و بر وچ نہ منظر حسیں وچ، محبت کوں سمجھو میݙے ایں یقیں وچ۔ کمال ہے، کمال۔ محبت فلک تے نہ ہے زمیں وچ، اے مسجد وی کائنی نہ سجدۂ جبیں وچ۔ واہ واہ۔ اے نہ بحر و بر وچ نہ منظر حسیں وچ۔ واہ واہ۔ محبت کوں سمجھو میݙے ایں یقیں وچ۔ واہ واہ۔ حسنین سچ اے نہ غافل تھی ڈھل اچ، اے ہر جا عیاں ہے جے ہے تیݙے دل اچ۔ کیا بات ہے، واہ واہ واہ۔ کمال محبتاں سئیں غفار خان۔ کمال ہے، کمال۔ وسدے رہو، آباد رہو۔ ایہو آخری شعر ولا ضرور پڑھسو۔ سئیں نیاز مند۔ محبت فلک تے نہ ہے زمیں وچ۔ واہ واہ۔ اے مسجد وی کائنی نہ سجدۂ جبیں وچ۔ واہ واہ۔ اے نہ بحر و بر وچ نہ منظر حسیں وچ۔ واہ واہ۔ محبت کوں سمجھو میݙے ایں یقیں وچ۔ واہ۔ حسنین سچ اے نہ غافل تھی ڈھل اچ، اے ہر جا عیاں ہے جے ہے تیݙے دل اچ۔ واہ۔ کمال محبتاں سئیں غفار خان دیاں، ساݙے کنے تشریف گھن آئن۔ الطاف خان جلباݨی صاحب دی کمال مہربانی ہے جو ساݙے نال سانجھ کیتی نے۔ کمال محبتاں سئیں پوری تہاݙی ٹیم دیاں، مہربانی، شکریہ، نوازش۔ کمال محبتاں۔ اے ہن سئیں ساݙے ٻہوں پیارے دوست، خوبصورت شاعر حسنین جلباݨی صاحب۔